بیننده، ای کدام ناران، کاغان یا اسکردو نیه. یه اکه مری آباد، اکه مری آباد. ده ای روزا سفر مایی نمایی، ده مری آباد چکر مایی نمایی، ده مری آباد چکر مایی نمایی. دلم بلد تو بند از بند جدایه، او بندی دل جگر مایی نمایی، او بندی دل جگر مایی نمایی. خدایا کشکی حال احوال تو بایه، به بلغه یک دفعه میس کال تو بایه، به بلغه یک دفعه میس کال تو بایه. بلده دیگا غدر دلسوز شده تو، بلده از من کشکی اوبال تو بایه، بلده از من کشکی اوبال تو بایه. خانه تو سری خر تاره دیده من، عاشق تو ده انتظار دیده من، عاشق تو ده انتظار دیده من. نمیتانم ده غربت ما گذاره، دیده ده پیش تو مایم ما دوباره، دیده ده پیش تو مایم ما دوباره، دیده ده پیش تو مایم ما دوباره، دیده ده پیش تو مایم ما دوباره. مطلب بگر ای یار دل آزار، یک نگاهی کنجی چشمت ما غریبان را بس است. بیا عشق د دل شیر و شکر کو، بیا عشق د دل شیر و شکر کو، مره قد ناز چشمای خو خبر کو. تو را قسم سری هر دو برار تو، د کویټه آمدی ما را خبر کو. مطلب بگرین عزیزای دل که دیوانه بنگ می‌زنه. آرڈر ازی باز زیاد میه روز اون طرفه. سلام، وقت بخیر خدمت یکایک شمو بیننده‌های عزیز. امید مونم جور، صحتمند و سری حال باشین. عزیزای دل، welcome to Fresh Point. عزیزای دل، مو فی الحال د پیش فرش پاینت استه. بیننده‌های عزیز، مو امروز د میرآباد ماشاءالله بسیار بارش زیاد کده و امی رقم د کل کویټه د ای روزا بارش زیاده. مو گفتی بوری د ډیم بوری. زیادتر بچه از مو فرمایش کده بود که سروری تو از ډیم یک دنه ویدیو بگر و از اینجا از فرش پاینت تیر می‌شدی. اینجا یک رقم رول میده. عزیزای دل، هر کس از اینجا که تیر شد ضرور د ای دکان رول بگیره. نام رول شی رقم رقم. مو از خود چینال برم پرسان کنم. ای قدر مزه‌داره که ای رقم رول ما نه د ترکیه خوردم، نه د استرالیا خوردم، نه د کشمیر هندوستان خوردم. بهترین رول دره عزیزای دل. البته چیکن رول شی. نام ازو پرسان کنم که نام ازو چی خیل بود. بیننده باشین، بریم داخل. السلام علیکم سر، خیریتین؟ بخیرین؟ سر جی، مو هم یک آرڈر مونی، یک ویدیو می‌گیریم. ای د نام باربیکیو هٹ است، ولی ای د نام فرش پاینت رول بسیار مشهوره د بین مردم هزاره. ما خو بسیار خوشحال میشم که یگو برادر پشتون، پنجابی، بلوچ، سندی که بایه د مناطق مردم هزاره کاروبار کنه، باز امزو خوبیای از مو، اگر مو قنجغه ازونا بسیار فرندلی باشی، دوستانه باشی، اینا که وقتی د خانه خو، د گاو یا د اغل خو رفت، د شهر خو رفت، قصه منه که مردم هزاره اینی تره، اینی تر خوبیا دره، اینی تر صفایی پسنده، مردم را اذیت و آزار نمونه. و امو رقم برادرای پشتون هم باید، برادرای بلوچ، سندی که مردم هزاره د قد شی بوره کاروبار کنه، بسیار بسیار د خوب رویه باید قنجغه ازونا پیش بیه. دا چی دی از موږ میسج دی نو. د جگرت نفس. بیننده عزیز، ای جای شاید هر کدام شمو آمده باشین، خورده باشین. البته این د ذریعه چابک دلیوری، RS دلیوری هم مردم اگر بخوایه از اینجی بلده شی دلیوری موشه. عزیزای دل، اینجی که استه ما یک دو سه دفعه که ازی رول خوردم، بسیار مزه‌داره. بچای اینالی سر بلدی از مو یک شش دنه، هشت دنه ریشمی رول کنو و دو دنه چکن رول. ای تقریبا چند تایم می‌لگه که پخته شنه؟ 15 منت تقریبا. 15 منت. ای دکان امی جای شمو چند دیر موشه واز کردین؟ 12 سال شد. 12 سال؟ ها. شمو برادرای هزارین، پشتونین، بلوچین؟ پشتونین. KPK. KPK. بری مو هیچ فرق نداره، اگر پشتون هم برادر از مویه، اگر هزاره هم برادر از مویه. دیگه ایر بسیار، عزیزای دل، یک چیز دیگه بسیار خوب است که ای تقریبا علاقه مردم هزاره یه. برادرای پشتون که بایه اینجی کاروبار کنه، برادرای هزاره بوره د منطقه پشتون کاروبار کنه و اینالی هم کاروبار مونه د لورلایی، ارنایی، سنجاوی، د هر جای که ما که رفتم برادرای هزاره است د مناطق پشتون، اونا بسیار خوب رویه، قنجرش دوستی، انډوالی، پشتون خو انډوالیش بی مثاله دیگه. Welcome to Fresh Point. Fresh Point Barbecue Hut. Barbecue Hut. نام دی دکان چیه؟ Barbecue Hut. نام دکان Barbecue Hut. Don't forget, guys. واہ آغای سروری، کیا بات ہے! بیننده عزیز، مو آمده د ډیم. مستر جمعه خان شکاری with me یا امرای ماست. عزیزای دل، ډیم امروز بسیار موسم شی خوشگوار و خوبصورت نظاره، بادل یا بارش هم تا شده. کمره خو نیت گرفتم که تا منه ازی آو نره. دیگه جمعه خان شکاری، تو دمی موسم، دمی بارش اگو دفعه ډیم آمده نمده؟ پرسان نکنین، می امروز اولنه روز مه که دمی روز بارش آمدم. کیا بات ہے دیگه، چی هوا! کیا بات ہے، وای بابا! امیته دیگه هوای، امیته هوای تازه، فرش، دیگه هوش نکدد. دو نفری. دو نفری. سر خلاص کابل که خیلالا هوا دو نفری، نه؟ دو نفری. آ جان. بیننده عزیز، د ډیم که استه اینجی چای هم استه، شیر چای هم استه. بریم یک چای آرڈر کنیم، اینجی منی گاڑی یک چای بخوریم. امروز مو آمدی گفتی شاید اینجی بارش استاد شنه تا که مو بایی اینجی چای آرڈر کنی، بس بیشی د بیرون رشکش فرینڈا رفیقا زیاد باید اینجی ویڈیو بگیری نه. دیگه اوتر نشد، اینجی تبال بارشه، میره بعد والا تبال نم ده. چوکیا موکیا هم تره، ولی د بارش ما فکر ننم مردم بایه، نه؟ نمایه دیگه، بیشتر چوکیا کم خشک شونه، بارش کم شونه، یا الم کم کم نم نم نک مباره دیگه. ایتر استه جمعه خان که زیادتر بچه مار گفته بود سروری تو از ډیم هم یک دنه ویڈیو بگر نه. امی خوب شد امروز امی فرمایش نوجوانا، برارای از مو، خوارای از مو، از ای جای که خاطره دره، از ای ډیم. از هوای دو نفری خاطره دره. امو فرمایش از اونم پورا شنه. سلام سر، ټیک ټاک. حاجی ره بیر یگو شعر بخوانه. حاجی بیا شیر چای بخوایم بلده حاجی. Okay sir, thank you. جمعه خان، د بابت امزی بارش تو اگو دنه شعر، اگو چیز داره؟ موگه کاشکی، موگه دزی هوای بارشی موگفت کاشکی د بروریم بودم، اگرچه مو د مری‌آباد آمده. موگه کاشکی مو د بروریم مو بودم، د پیش خانه آقای سروری مو بودم. وای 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 وای، موگه کاشکی ما د بروریم بودم، پیش خانه آقای سروریم بودم. اونجی چی کار می‌کدی؟ والا اونجی دیگه قنجیگه ویڈیو. خو. دوستای عزیز، شکاری که استه یک ازی بهترین، گفته می‌تین که فین از ما، ازو خاطر موگه کاشکی پیش آقای سروریم بودم، ازو خاطر ما شکاری را امروز آوردم. اینه دوستا، اگو کسی که از ډیم خاطره داشت که اینمی امروز ډیم آمده دیگه. ډیم رش نی از خاطر که چیه، بارش زیاده، جای شما دوستا خالی. مقصد اگر خدای نخواسته گاڑی کلٹی شنه مر سخت تای گاڑی میشم. جوان. جان مو آخری استاپ دیگه، زو بال نرو. سلام علیکم، سر خیرت، بخیر، ټیک ټاک. خب بیننده عزیز، دوستان، امروز مو یا د ناران قاغان اونجا نیستم عزیزای دل، ما که استم د ډیم استم. نام خدا امروز امی رقم بارشه، از کوه یک رقم آو یا آبشار جور شده که آدم همی فکر نه که مو د نوردرن پاکستان یا ناران قاغان اونجا باشه، لیکن یہ اپنا پیارا کوئٹہ جان ہے۔ صحیح گفتم؟ بله، اردو از من مردم زیاد پوائنٹ آوٹ مونه. امور که یاد درم، ما مگم لالا دیگه زیاد نمشه. واو، آو ره سی کو. بسیار یک زیاد خوبصورت موسم جور شده. بچا درو اینجی بازی کدره، کرکٹ چیه، خدا خبر. این درختای ډیمه. ما کم کم توکشی کدریم، چرا که منده شدم. او ماشاءالله، از اینجی آو بسیار زیاد میه. واو. دوستا، یوتیوب که استه اینی رقم مزه میده که آدم عذاب شنه یک ویدیو جور کنه، د سختی جور کنه نه. بزی هم هر چیز که د آسانی آدم ره ملاو میشه یا میسر میشه، او قدر نداره نه. ما امروز که استه د بروریم ویدیو جور کدم از بارش و اینجا ما آمدم. اینی دویمنه کالای که ما بدلم، ترم شدم، یخم استه. بزی ویدیو اینجا ما میتر مزه میده. مگولا اینجا ما خو زیاد عذاب شدم. آبشار ببینید. اینه شما باور که ما که در شار کویته یا در مری‌آباد جان عزیز ما این رقم آو آبشار باشه. اینی هم ډیم میدانی جور کده، دیدی؟ جای جور کده اینجی دیگ برتن یا اگو تاش رمی شاید بازی کده شه اینجی بچا. تای ازی سنگ، ازی تای سنگ کی خاطره داشته شه؟ بیننده باشین. یس حبیبی. عزیزای دل، از تای ازی سنگ که بور شنی، اینجی بسیار خوب آبشار جور شده امروز. مقصد امی قدر دیر ما که د کویته زندگی کدم، اولین دفعه که ما د کویته د مری‌آباد ای رقم آبشار یا واترفالز دروش کدریم. ایم ازی صدقه سر ازی بارشایه. ایم آبشار کویته. بچا درو انجوای کدره ازی آبشار. ای طرف یه غار هم استه، غار از چی باشه؟ یا اینجی غارا هر کس خود نام داره، غار دیو، غار فلان، غار دینگان. منده کده. چطور بود عزیزای دل ای آبشار؟ اینا اینجا که عبدالعلی عبدال بود، مگفت جیب خو برم کد یک دانه امجان. مگفت دوستا ما سری پول جیمز بوند هستم. اینا یک دانه امجان دم نوش جان منم. اینجا امجان نیه، لیکن ما یک دانه قروت قندیه خوردم. و از اینجی بال شدون چم بسیار زیاد مشکله. چی رقم بال شدون اینجی؟ خو، ای سنگا. وی، وی، وی. ای سنگا زیاد قرتی قرتیه، شاید که سلیپ نخورم. یس. از ای جای این تو سرپیگیه خو. البته بال شدن کار ساده نیه. ما خو بسیار د آسانی بال شدم. امروز فقط خاطر بعضی جوانا آمدم که زیادتر فرمایش کده بود که سروری تو از ډیم ویدیو بگر نه. ما گفتم امروز بونو خوب آبشار، موسم هم برابره، از اینجی ویدیو بگیرم. از او خاطر ما اینجی آمدم. سی کنین آبشار. بیننده عزیز، هر کس که فرمایش کده سروری تو از ډیم ویدیو بگر، ما این آمدم امروز گرفتم. موسم برابره، لیکن در بابت آواز که ما درو اکسپلین منم، به خاطر مایک از ما که استه واترپروف یا ضد آب نیه. مایک ما نزدم، بدون مایکه. گوپرو کیمره خود چی کسته واترپروف استه، هیچ پرابلم ندره قد آو که بورم. لیکن ما مایک خو کسته امروز منی گاڑی ایشتم، از خاطر که مایک از ما تر نشنه، بس خراب مشه. اول خو بسیار قیمت ده، دویم دیگه او اینجی ملاو هم نمشه، باید اسلام آباد یا کراچی بری. از او خاطر کیفیت آواز اگر خراب بود یا تا بود، معذرت می‌خوایم. اونو جای ره که مینگرید، درختای دیم. اینجی گفته عبدالعلی عبدال، شمو ای منظره را بیننده باشین و ما چی آوردم اینجی؟ قروت. ما جای عمجان اینی قروت می‌زنم دیگه. گفته عبدالعلی عبدال که اینی منظر شمو ببینید، ما یک دونه قروت بخورم. وای عبدالعلی. دوستا، ما در بابت، ای جیب ما گم شده. جیب ما الټه شده خو. جیب ما الټه شده، قروت را سر انداخته ریم. او د منی جیب منم همیشه تر کدم ریم. جیب گم شده. ای تر شده بود، الټه شده. خب، اینالی ما گفته عبدالعلی عبدال که ما سر پل جیمز بوندم لاله. شمو اینی شهر توخ کن، ما یک دونه عمجان بخورم. خب ما قروت خوردم. شمو اینی آبشار توخ کن لاله. آبشار قدرتی. یاسین جان گلموره. با جای فوتو دیگه دیم نه. از اینجی شار کویته یا چونی هم بسیار خوب شما میده. ای طرف هم شار ما اپنا اکه مری‌آباد، ای طرف هم مطلب ره بگیرین دیگه. ای طرف هم اینی آبشار. دوستا، ای آبشار دیگه یادای اسکردو و ناران رو بیخی تازه کرد. امو رقم معلوم میده. آوی صاف دیگه، بارش هست. آو شی یخ هم استه. خبر نیم اگو کس امزی آو اگه بخوره چی رقمه، اگه نخوره چطوره، لیکن آو بارش د ملکای ازمو فیلتر منه. نموخورم که ما تازه از ناجوری جور شدم. دمی چند روز یک نان خورده بودم یک جای، البته د بازار، کم ناجور کده بود مرا. د مغز ازی سنگ هم یک درخت، بور امی درخت هم امروز خوب آو از دل خو مخوره بسیار. ای فیلود ده. اینه دوستا، اینی ره میگه کوهپیما. ای کیمرمین از مایه یاسین جان. ای خو بورد د پای شه. چطوری زوی؟ انت کیسے؟ چطور زوی، د مری‌آباد قنجغه سروری که گشتی زوی، اینی رقم آبشارا ره شون یا؟ زوم کن دیگه. اینجا کجا رهی بود؟ مطلب رو بگیریم که دیوانه بنگ می‌زنه. یار امیر خو ما د ویدیو میریم. بگیر کیمره را. دوستا، امروز نفرا از بس که خوشحال شدن، نام خدا، رفیق از مو آقای یاسین جان پیلود هم دای بسی. از خاطر که ای رقم موسما کم ملاو میشه نه؟ خو خلف یاسین، تو چطور پیلود آمدی؟ یار آقای سروری، چپلی ما امزو بدرقه و سلیپی والا بود. سلیپی والا بود نه؟ گفتم بار بار سلیپ مونه امزو، بهتره پیلود بار. سر شمو امی رقم موسم چند سال شده که اوش نکدین د مری‌آباد یا شهر کویته؟ تقریبا یک 3-4 سال میشه. از او پیش هم امی رقم موسم جور شده بود، امی تر بارش؟ نه، د جون، جولای، اگست تر موسم تباه نشده بود نه؟ ای موسم را د آزرگی چیز خیلی موگه؟ والا آزرگیش خبر ندارم، البته ای بارشا را مونسون والا بارشا موگه که د گرمیا اینا یگو یگو دفعه از ای پیش د پنجاب اونجا موشد. بس ای بعد از خیلی سالا، 10-12 سال بعد گفته می‌تنی د بلوچستان ای مونسون بارشا شده. یعنی آبشار، آبشار د کجا؟ او نه معلوم میشه نه؟ آبشاری د بله پیش ډیمه. پیش ډیمه، نه امی جای؟ اونجا رستورانت که است ډیمه اور اینجی ای آبشار هم داره. خب، ای موسم را گفتی مونسون موگه یا گمسم؟ مونسون، مونسون بارش. مونسون. خب، ای را د زبون گفتش که آزرگی بعض وقتا مردم موسم عاشقانه موگه، نه؟ دوستا، ای را یا بچای کویټه موسم عاشقانه موگه، بچای اول کوتل موسم دو نفری موگه. دیگه ای موسم که استه واقعا بسیار کم گرمایه، بسیار خوب موسم. خوب دوستای عزیز، مو بعض وقتا منی ویدیو اگو شوخی منی، اگو فیملی توخ کنه، ای تر فکر نکنه مو بسیار بی‌ادب هستم. لیکن خب منی ویدیو اگو نمک ممک گشته شه، اگو عاشقا هم توخ کنه، اگو ناکام عاشق از ما وری، ها؟ خب، البته امروز مو خوب تر هم شدی، لیکن بسیار مزه هم داد. ډیم آمدی، چای خوردی، شیر چای دیگه و دیگه، نه؟ پورا کوه سرسبز شده. بالکل. مزه‌دار شده، نه؟ گرد گوشه. امو جای ره چی موگه یاسین؟ امی برمایه؟ امی تا امی برمایه؟ برمایه. یعنی برمایه، بلون برمایه، امی آبشار هم دنی. مور ریکمند کد، گفت او طرف بورین. اونجا رفتی خالی سنگ بود. خالی سنگ بودن. امی دور گفت خوب جای. آبشار مایه، بهترین، واقعی بهترین. نه، خوب جای اینجی. دیگه افسوس رضا سروری هم ده نتنست، او رم قد آبشار میوردی، لیکن او منی گاڑی منده. دیگه مو میس منی واقعا که اگه امده می‌تنست تمام جای اومد بسیار مزه می‌داد. خب ما یک دفعه چند شاٹ از بال از آبشار بگیرم. دیگه دوستا، پورا ویو گرفته آقای سروری. اره، نفرا ره توخ کنین، ای تر برادر پایلو جمع منده. یہ یاسین جان ہے، یہ آبشار ہے اینجی. اینه. کوشش کس قد یا باشه اینجی. چنای، چنای. نی، ختم شی. واپس مایه. موشه کیمره را دیش مایه. نه، نه، نی. ما می‌دونم. مگر مو بیٹری یک دنه آوردم. خلاص شد. صبر یاسین، ما باید. خب. نه، او نسته. صبر کن، چک بکن. یار، جون جولای یعنی تو آبشار که باید ده گرمی، ده تای 20 کنی. یاسین، تو خو این بالا می‌شه، ختم شد. ها، خیلی مزه میده. این بیا کنی. ها. مایم. بیننده عزیز، ای که استه بلون ډیم امو کویه. البته اینجی بسیار کلان کلان امی پایه برق اینا لورده اینجی جور کده. زمانه از مو نبودی. ای هم کوه ره بسیار زیاد خوبصورت کده. باز ما شما رو نشان میدم سر از اینجی. دیگه اینجی امروز از دل یک چیز دیگه که اینجی امی کسایی که اسپند دود مونه، اونا هم ده اینجی امده. پرسان کدم، گفت ما اینجی اسپند رو اونجی اشتم، میری دود نی. او بچه، بایرین زو اسپند دود کنی نه؟ وای نه. اینجی مو شخص کو بل چه گو چشم حسد مسد نلیگه. اره. واقعا بسیار خوب موسم جور شده. جمعه خان، د بابت ازی موسم تو چی گفتی لالا شکاری صاحب؟ د بابت ازی موسم دیگه بیخی از تعریف بوره دیگه. امو صفات نیه که بلده ازی موسم مو استفاده نکده شی. امو شعر اردو ره چیکه نمی‌خوانی که مگه ای بارش؟ ای بارش که موسم مگه. که مگه ای بارش ذرا جم که برس که عاشق از ما آمده بیتنه، رفته نتنه. او قس بارش کنه که راه ره سیلاب بگیره، او یک هفته دیگه منجی پیش از ما بومنه. یا امو شعر دیگر بگی، مگه جب بارش آ گیا پانی آ گیا. جب زیاده بارش آ گیا، وہ زیاده پانی آ گیا. زیاده پانی آ گیا نه؟ صحیح، صحیح. سر ایم خوب جمعه خان شکاری صاحب بسیار یک آدم شغلیه. یوتیوبر باید خود شی شغلی باشه، اگر نه او انترتین نمی‌تونه مردم ره. عزیزای دل، این امروز این دویمنه دفعه که ما تا رفتم آو ره تا کنم. خدا شاهد کالا از مار سر خانه بور ملک مار خانه بیله ها. دیگه یوتیوب کار کدون شی کار چند هارد مشکل بود، کار سخت بود. و نمو وقت ادیت کدو، وقت جور کدو، قدر ازو ره آدم مفهمه لالی که مو چقدر خواری کشیدن. اگر یقین کن دیگه تا یک نفر بگه ما تو ره یک 50,000 کلدار میدم، تو دیده که بور تا سر مزی کوه ره پس بیا، دمزی خطرناک جای نه، با خدا که ما برم. البته چرا که ما میگم یار راه دور ما چرا برم نه. دیگه ای یوتیوب خود شی یک الگ نیشه، یک الگ ذایقه خاصی داره که آدم منی یوتیوب خو چند خوب کار کنه، یک ریسپانس خوب بده، مردم هم توخ کنه بگه یار امی بچه خو بسیار خواری منه، بارش، بدروف، هر چیز ره نموگه، حتی مو د قد آو نالی لاتا شده، د قصه شی نشده. چرا که یوتیوب بسیار بد نشه دوستا. دیگه پس پیش مو اینی پورا گفته بچه ازی جای که اکا مری‌آباد معلوم میده. مری‌آباد گفتش که گفته می‌تونین ای ره لندن ریزه. هیچ کمی نداره دوستای عزیز. دیونه شاو که منطقه چونیز اینجا توخ کنی لایتای ازی ره، یک الگ یک سینی است که از ایتا بسیار آدم ره خوب محسوس میشه. روز که بایم گلیای ازی صاف سترا، مردم شی بسیار مهمان نواز، مردم شی برادر جان عزیز فرندلی. واقعا یعنی ما بعد سالا کم دادم، ناصرآباد، مومن آباد، سعید آباد که رفتم، اینا بسیار خوب ریسپانس، خوب گفتش قدردانی کرد. هیچ از یاد من نموره عزیزای دل. یعنی متر دیگه که گفتش مری‌آباد دل من است، بروری جگر من است. دل از جگر جدا نمیشه عزیزای دل. اگر تو می‌بود ما قد دی آقای سروری مار غرباری شوشتک بور کم تیلو بریم. یار جمعه خان شکاری، دیونه امی رقم موسم تو کی تا دیت بارش تا که ما نمدم ما خبرم شمو خو نمایین. یعنی امروز ما شمو ره امروز د زور آوردم که بور ازی بارش کم انجوای کنی برادر جان عزیز. ای رقم خو موسم دیگه گیر نمایه نه؟ یہ بارش کا موسم ہے۔ اره، اره، امو نموگه که ایسته نشد دانی در جانانه، خانه بیا تر موشی بارانه. او علی خانه بیا یک گپ قد تو بگم، داغ جدایی ره ما یک یک بر تو بگم. سروری از غم تو پریشانه، خانه بیا تر موشی بارانه. مطلب گرفتی؟ دیوانه دم می‌زنه. عزیزای دل، دیگه اینجی مو ازی خاطر ویدیو ره کم تیز تیز جلدی جلدی توره موگه که درو تاریک شده ریه. ما موگم ازی پیش که موسم تاریک میشه، دارک میشه، مو ویدیو خو ره خلاص کنی. دیگه ماشاءالله بارش توخ کن. یک جرسی پوشتم کالای من نیه. عزیزای دل، ای جرسی کسه، ای جرسی ره ما از اونزه، ای هند مید کسه، یعنی اگو کس قد دست بافته ایره. ای د جان یک بچه بود، دکاندار بود، ما گفتم امی ره مره یک دنه بیدی. او گفت ایره امو سیستر ما یا فامیلی مو بلده از ما جور کده. ما گفتم بچه شما از بسیار دور امدم، خود خو معرفی کردم که ما از فلان جای امدم. گفت خوش تنده امو تو بگر. ما گفتم نه، تو بای کو که بلده تو دیگه جور کنه فامیلی تو، ایر مره بیدی. بعد او گفت 4000. ما زود بردم دادم کمی پشیمون شنه. اگر چند روز دیگه بارش کنه، امی دیم که خشک است، ایم شاید تر شنه. ما یک روز آمدیم بچه ره گفتم امی دیم ده کجایه، گفت اینی دیمه. ما گفتم ای دی ازی رفته، خالی M شی منده، یعنی آو شی رفته، خالی امو خشک جای شی منده نه. گفت لالی کیپتن هیچ گپ نیه. یک روز که بارش کد، گفت D شی هم مایه. امروز اینم گپ ازو راه شد یارم، گپای نفرای کونه مگه لکیری سنگ یا خطی سنگ است. گپ ازو راه شد، ما گپ خو پس می‌گیرم لالی. اینمی دیمه انشالله پر میشه، تا سال دیگرم خالی نمیشه. ای دیم یک پرابلم داره که ای باید امی آو ره از اگو جای بلی ازو رست موکد نه، تا که آو مورفت. یک چیز دیگه هم است، او خدای نخواسته زیاد پر شنه، بچای ریزه بای منی شی اگو دنه جان مان چیز ضایع نشنه. اینی چیز هم است منی ازی. بچای ریزه که د دیم میمدین توخ کن منی ازو دیم تا نشنه، خدای نخواسته که اگو خطره بلده شی هم پیش نشنه، ای آو که یک چند دیر من کم چیزا میشه، آدم ره زود موشه. ای از بس بارش باز آمده ها. یوتیوب یک عشق لالی، مطلب بگیرین د جگر شیم نفس. دوستا، کاش که همیشه وقت از اینجا همیتر آو بایه نه، شما یقین کن همی سبزه و چمندی و گیاها اینقدر سبز کده اینجا که ما بالکل همی کوه های گلگت و هنزه و اسکردو د یاد آمد به خدا. تو کن بارش که باشه لالی، نموگه که بارش برکت خداوندیه. تو کن. نه لالی، اوتو توخ نکن. ایه مایکای مه د جیب مه، خدای نخواسته اگه تر کده باشه دیگه خیلی خرابی مونه. از او پیش که شمو ره ما ای آبشار نشان بدم. لالی، دوستای عزیز، گفته عبدالعلی عبدال، ای د بلون ډیمه. ما اینجا یک دنه امجان بخورم، شمو بزنی آبشار توخ کنی. د جگر تو نفس. آم خو نوردم لالی، قروت اوردم. واو، ای قروت رم موگه قروت مرادنه. دیگه د جیب کنم که زود خلاص نشنه. اینال ما شمو ره منظره نشان بدم نه. ایسو. خب، ای هم آخری آبشاره دیگه، از ای بال شما نمورم. واو. بیننده، ای کدام ناران، کاغان یا اسکردو نیه. یه اکه مری آباد، اکه مری آباد گفته بچا. از ای پیش که شما را ما ای منظر آبشار نشان میدم. دوستا، گفته عبدالعلی عبدال، ما د سر پل جینز بوند هستم. شمو اینجی نفر جمع می‌زنه، توخ کن ما یک دنه امجان بخورم. امجان خو نیه، قروت مخورم. بسیار خوبصورت خوبصورت آبشارا جور شده. ای کاش که آبشارا همیشه وقت همی رقم باشه، قدرتی، بسیار مزه میده. دوستای عزیز، یک کم چارج کمره منده. ما یک دفعه بله ازی کو چارج خلاص شد، تا شدم رفتم کمره خو چارج کدم. چارج نکدم، البته بیتری کسته منه گاڑی بود آوردم. اینالی یک چیز دیگه شد که ما مایک ما از یاد رفته، او ره د جیب کدم، منه پلاستیک هم نکدم. خدای نخواسته که او واترپروف نیه، اگر تر شده باشه دیگه مر بسیار بد لنگ منه. دیگه ما یا تا مایک از کراچی یا اسلام آباد بخوایم، خدا کوالیتی دوش تر باشه. ای طرف را طرفی چیز خیلی موگفت، مو گام رفتی چیزا می‌گرفتی، گلسر. یه او طرف نام شی از یاد رفته. اینجی کسته اینه، ای ډیم پیش پیش موری و دیگه ډیم بس پس از کو مری آباد جان است. کوه ها را دیدین چقدر خوبصورت شده. سر کوه بالکل غبار یا دود یا فوگ کشده. او بچه، شمو اسفندیار کجا آمدین؟ خو ما کم چارج بیلم. اینا تو شمو من اسفند مونین نه؟ اسفند کنید، ما نظر نشنم خو. امروز سر ازی کو که ما میتر تیز بال شدم. اونمو نظر کده. ره ره بابا، هیچ غلطای عزیزای دل. امی اسپن والا به خدا یک رقم جوک د جانم می‌زنه، موگه تو را فلانی سیاه نظر نکده شه. کی ره موگفتین؟ یار چی غلطه؟ او دیم نه، او کبرا قد پروین قد از ما یک همکار بود، یک چند ویدیو جور کد، اور شمو اسفندیا هم خبر شدین؟ یار رضا جی، شمو نکننگه، شمو هزار چیز خبرین. اونا قد از ما همکار بود، یک چند ویدیو جور کدی. بس اونا پشت کار خو رفت، ما پشت کار خو. نه نه، اونا نظری مظری نکده ما. از اسفندیا هم که بلده زو طلا خریده. نه، طلا میلا نخریدم، اونا هم ترک چیزا بود، یک تبلیغات بود. خو اینجا کم چارج منده که ما بیلم برم. اسفند کجایا؟ خو سه مورم کیمرمین هم قدی شپلی درم نه. ما یک بوری زوی. چارج دی تقریبا دیگه ده گل شدویا. بسیار یک نظاره دوستا، بسیار خوبصورت. ویو یا نظاره گفته می‌تونین یا دید گفته می‌تونین. کوه بسیار خوبصورت شده. کمبه ها رو ببینید، چنگ و غبار و کش و فش ببینید. نه، دیگه رفته نمیشه، دیگه رفته نمیشه. بیننده عزیز، تقریبا ویدیو از مو آخر موشه. گفتم می یک دنه شعر ده آخری ویدیو بلده شم بخوانم. عزیزای دل، موگه بیا عشق د دل شیر و شکر کو، بیا عشق د دل شیر و شکر کو، مره قد ناز چشمای خو خبر کو. تو را قسم سر هر دو برار تو، د کویټه آمدی ما را خبر کو. مطلب بگیرین عزیزای دل که دیوانه بنگ می‌زنه. اونا رو من زیاد دوستم. دوستای عزیز، توخین بارش چقدر برکت یا رحمت است. اینجا گو کس تربوز خورده، اینی تربوز کسه، اینی اینجا کشت شده. ایر ما یاد درم، اگر اینجا خوب خاک می‌بودی، ما گو وقتان بودی، ایر خاک می‌داد. میر که خاک بدی، اینی تر جلونگ میشه، جلونگ موگه. بعد این تر پیش ما اینجا تربوز مونه. اگو روز ما اینجا دیگه گمد، ما گو بچه دیگه گمد، اینی تای زیر کم کډک نه، بز این تر خاک بیره، بلی زی کم این تر خاک شیو کنه و اینی جای زی برونی خاک بومنه نه. بز اینی تر ای تربوز، بادرینگ، کچالو اینا کسا باید اینی میر کمشنه. کچالو گفتیش آلو. وی امی آلو رو گفتیم یک شعر یاد اومد. موگه درخت سربلند آلویش خوبه، عاشق بغوند و چارپالویش خوبه. بلی بوری امزو بیه بغوند، گشتو ششتونی اواتویش خوبه. مطلب خو گرفتین نه؟ بیننده عزیز، امی رقم شیندوم موگه تای زی، چی موگه، کمبه گه بوری موگه آدم را کرنٹ می‌گیره. ما یک دایره کنم تای زی برو. الله! ای به خدا کرنٹ نگرفت. ترس پرد ما تو. امی گه کرنٹ بگیره، جزغاله کنه. کباب جور کده یا. عزیزای دل، شمو مطلب رو بگیرین، گفته عبدالعلی عبدال ما یک دنه امجان بخورم. شمو نو کو سرش خوب چنگ تاش ده یا دوړ یا فوک ور توخین عبدال جای خالی مو د ډیمی دیو نه. دوستا، اگو کس اگر ای ویدیو را توخ کد، فین عبدال باشه، قارش نه. عبدال کس استاد از مه. ما هر چیز که بند مونم از عبدال پرسانم. به خدا بس د جگر تو نفس عبدال، مطلب رو بگر دیوانه. دیم بسیار زیاد خوبصورت شده امروز دیگه، نه روی دروی سری کوه ها چنگ و غبار. ای آخری شارت ویدیو نظمه که اینجی ویدیو اند میشه یا خلاص میشه عزیزای دل. گود بای دوستا و دیم. امکان داره عزیزای دل، امو رقم دوستا زیاد فرمایش کرد، امکان داره ما یک دفعه دیگه هم د دیم بایم اگو روز که کم موسم برابر باشه، اینجی دوستا رش کش باشه، ما بلده دیم بسیار شعر شاعری ای چیزا را دروم بلده دوستا بخوانم تا که جوانا یا بچای ازمو، خوارای ازمو، فیملی ازمو که د خارجه اونا ویدیو را توخ کنه از دیم کسته، امو روزای شی د یاد شی بایه که د دیم میماد اینجی گفته از مردم که یا چای مخورد یا بنڈار مکد قد فیملی خو. بسیار برادرای ازمو که فیملی سالهای سال دور است. عزیزای دل، دوری از فیملی، از ای مردم، از قوم، از دوست بسیار سخت است عزیزای دل. دیگه از او خاطر به خدا چند نفر ما را از انگلند، از مختلف شهرهای اروپا، استرالیا میسج کدد که سروری تو از هر جای ویدیو می‌گیری، از دیم چرا نمی‌گیری؟ اگرچه ما دو دنه ویدیو از پیشم گرفتم، تا بالا او را نشر نکدم، از خاطر بعضی چیزا دیگه نشر نکدم و تا خشک بود، خاک باد بود. امروز دیگه ویدیو یک خاص معنای داره، یک خاص رنگ و بوی داره عزیزای دل. مم تیز تیز برم در پیش گاڑی، ماشاءالله این اور توخین که. بیننده عزیز، ویدیو نظموم آخری شد. امروز کسته اسپن والا یا امی اسپندیا کسته د دیم میماد از پیش، اینا امروز آورده تای زی غار کوه اشته که تا اینا تر نشنه. نشان بدی کی است اینی طرف را؟ دیده اینی طرف اون مری‌آباد معلوم میشه. اینی اینجی کسته غاره. این امی دور میدین؟ اسپن کنم ملا شنی، صاحب کرولا شنی، پیش خانه خسر خو تا شنی. مطلب بگیرین. اسپن شیو کن زوی نیه. هم پیسر خو در حلال کنی، نه شیر مادر شیر. د کار خو بسیار تایت باشین. این دوستای عزیز، بارش بعض وقتا تاوان داره، بعض وقتا فایده داره. امروز تاوان کسته دیگه کس نکده، اسفندیا از پیش د دیم میمد اسفند دود می‌کد، امروز امنا کار نکده. خیر، امروز کنجی خوب آدم روی درویش دین زوی. ما تو کنم د جیب ما چند پیسه خو. ولی یک چیز دیگه ما شمر بگم خو، پیسه را تقسیم کن. ٹھیک ہے؟ از یک شم نیه، از تمامی شم نیه. ما ایر منی پلاستیک کدم که تر نشنه خو. ای چند پیسه خو؟ ما حساب کنم. اینی 1000، 1100، 1200، 1200 چند است خو؟ یعنی نفری 400 میرسه خو؟ امو قد که شما کار می‌کردین، اون قدر ما شما رو میدیم. اینی رو بده، اینی رو بده. یک چیز خو، ایر بچار ده کمره نیرو. اسفندیارا یک چیز که باید تقسیم کنی خو، تانا سونی 1003 شمی، ٹھیک ہے؟ دوستا، ما اینا ده کمره نمیریم، چی معنا داره که ما یک اسفندیر ده کمره بیریم؟ ما خودم که ریزه بدم، سری میزان چوک تیلیم سودا کدم، شیلبنم سودا کدم. کار عیب نیه بلده کس. هر کس کار کنه او عیب نیه، او مرد است. امو شاعر نمیگه که مرد می‌خواهد که بار غم کشد، رخش می‌داند تنی رستم کشد. عزیزای دل، ما که در استرالیا بودم، ما به خدا سالای سال در کلینینگ، دستشویا ششته، هر کار سخت رو مو کده. یعنی امروز هم انتهای ازی بارش دیگه. دیگه ما ده جیب منی از یک نه، به خدا دیگه می‌دادم خو. دیگه 1 روپیه نمنده. بیننده عزیز، دیگه چیزی که ده جیب از من منده. آقای سروری، چطوری؟ سلام سر. خیرت بخیر، ٹھیک ٹھاک استی؟ امروز ما از می خود ترس خوردم. خب، گفته عبدالعلی عبدال، عبدالعلی عبدال استاد از ما میشه. ما اور قنجه شوخی ما زیاد دوست دارم. شما اینی نظاره کمبر توخین، ما در سر پل جیمز بوند رستم. اینجا ما یک دونه امجان مخورم. امجان نیه، ما یک دونه قرود مخورم. باید قرود را نصفه نصفه کنی خو. اینیش از تو. یارم تنها والله اگه چیز مزه بیده کردم بخوره. ایش از تو، ایش از تو خو. ایش هم از کمرمین. ما دخک. نه، ما نمخورم. ما کس لالی عمر خورده، عمر خدا دیگه او دنیا خوب کنه. دیگه برادر مو صبر دره عزیزای دل. دیگه دم جگر یکایک شمو نفس، دل موشه که دم آخری مگو شعر اگر د یاد مامد بخوانم. عزیزای دل، موگه دلم از درد دوری تو د ناله. دلم از درد دوری تو د ناله، چیمای ما هر کجا تو را موپاله. نمیرسی مو د یک دیگه خو چیکه، خدا میدانه یار جان ای چی حاله، ای چی حاله دوستا. د جگر شیم نفس، خدا یارو نگهدار، دیوانه بنگ می‌زنه.